کلا چی جنتیان جنت داخل شی نن خود مان خلق خفا دے سو کوئی پنج پیڑے دے سو کوئی وحابی دے سو کوئی چیرے مڑی نمانے سو کوئی جندی نمانے سو کوئی خیرات نمانے سو کوئی پیر نمانے سو کوئی قبر نمانے زیارت نمانے دا نمانے نن خود سلام نہ گئے او زمان کا کلتا سی کسانوں لماد محلے چی سو سو اختر تیری شگدی خمال مخی ترازی او سلام بے نکاو او پس بے نکاو ماور لے نقصان نہ دے کرے او دیپ وجہ بے نکاو چی ماور تد اللہ قرآن او رولے دے ماور تد تو ہی بیان کرے دے ماور تد پیر پیرے پیرنگے نہ دے خود لے ماور تد اللہ قرآن خود لے دے پتی باندھ رانا اٹھو نو دل تک سلام نہ کئی خفگان دے اللہ اتا خلق سلام نن دی کئی اے زما جنتی موحد بندہ نن جنت تراشا ماستا پیست پال کے ملائے قدر ہوئی دی چیتا تیری گی نو تا تب سلام کئی ہوری میں در تا ادر ہوئی دی چیتا تیری گی نو سلام کئی جنتیان با یو بلتا سلام کئی سلام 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 علیکم طبتم سلام علیکم طبتم سلام سلام بھئی دیکھ با اللہ وے اے زمان بندگانو او دے گئے پدی سلام انو انتظام مکوئے پدی سلام انو بروسے والے مکوئے اللہ با پردی لری کی اللہ با بخفل مخام خراشی روی بچے سلام قولم من رب الرحیم زستاس و رب تاسو تسلام پیش کرو ما اللہ در تو سلام پیش کرو ماں سمر خون بھئی چی اللہ پا پخپل سلام کئی حالانکہ اللہ پخپل سلام دے سجے السلام المؤمن المہیمن عزیز الجبار المتکبر اللہ پخپل سلام دے او کلچی اگا سلام کئی سمر خون بھئی لا لاتا خون بھواو رے اللہ بھئی چی جنتیانو دو با قرآن خوب دنیا کیا اور ادلے دے احمد جمشید در تو بیان کرے دے بلدر تو بیان کرے دے سجاد الرحمن ملتانی در تو بیان کرے دے لولو قایانو بیان کرے دے اے تو ہی یانو ننکین مات مخامہ زرحمن پخپلتا ستا صورت رحمان اور روما وعورج خندر لدر کے اللہ اکبر قلب یاچی اللہ وینو باقی کی والا پیل خندی ہوش ونی دے انسانانو تاسے بس زانگی گا زانگی پتے کی بس انو کلون تیرشی خطلاوت بن خدمی اللہ اکبر دی جنت کی بلائیو اعلان کئی کہ اے جنتیانو امام بخاری روایت نقل کرے دے علامہ صابونی بصفت التفاسیر کے روایت نقل کرے دے اللہ با اعلان کئی کہ اے جنتیانو نند اللہ یو انعام در گوما نند اللہ یو انعام در گوما جنتیان بوئی چی اغلا سنگ انعام دے دو صحابہ و شان در بیانوں زمان دے استدلال دل وکی دے او بیا با پمین دے ایمان سر پا زور باندے با سبحان اللہ ہوئے اللہ وئی چی یو انعام در گوما اگر انام سر جنتیان بٹول پہو کھی اللہ باوے احل علیکم رضوانی فلا اسخط علیکم بعدہو ابدا احل علیکم رضوانی پا دنیا کے بستا سن غلطی شلا کتائی شلا زبدر نمبر اور سلم ناراض بشم خفا بشما اے جنتیانو واو رینا زمائے لاندے زبدر ندا سے رضا شویم جننو نرستو بزستا سن چرن خفا کی گما زبدا سے رضا شویم چکلو بنا خفا کی گم جسم زلو غائی دنیا کی چی سنگ ماں بھی آغا شان تو تاس چلی دلی ہوئی سنگ چی ماں اختلا تاسو آغا سکولا نن رستاسو مالک الان کو ماں چی نن تاسو مکوئے نن چی تاسو سنگ وارے زب آغا شان سکو ماں اللہ حبت صدر لرزادر کندہ اعلان بکم زکی گی
زور ہوئے تاب اپ جنت کی کیگی کلب اپ کیگی پا جنت کی لیکن دا محمد رسول اللہ صاحب تم رشان والا بھی دا طول کائنات پارا دا قیامت نروس کو پا جنت کی بکیگی او زمان دا محمد صاحب آغا دی کہ اللہ پا پور کی ناظر دلینی رضی اللہ عنہم ورزو عنہ خلق لبید قیامت پر جکو ما اے دا محمد رسول اللہ جان سارانو تاسو نظب دنیا کی رضا شوی ما اللہ اکبر اغول اب اللہ پا جنت کی رضا ورکم تاسو لمی پور پناف تا رضا در کرے دا معمولی خبر دا او کلوی خبر دا دوانان اس پڑی خونے اللہ اکبر کبیرہ زک خود ویما تو ہر سا قربان کری دی خود نبی مل گرتی آئے ندہ پریخے ہارا رشتہ پریخے دا خود محمد رسول اللہ سنگت ندہ پریخے خدا کی راہ میں خدا کی راہ میں کیا کیا دکھ اٹھائے ہیں صحابہ نے خدا کی راہ میں کیا کیا دکھ اٹھائے ہیں صحابہ نے محبت میں نبی کی سر کٹائے ہیں صحابہ نے خون بہتا ہے سینے پر ہے پتھر سینے پر ہے پتھر خون بہتا ہے مگر تو ہی کے نعرے لگائے ہیں صحابہ نے اللہ اکبر دا خواب صحابہ گرامی ذکر اللہ رضا ورکڑے دا اللہ تینا تمرا رضا شوے دے اللہ اکبر کہ ابو بکر صدیق در خمود شپک دکان مالک ہو نند چاہ دے کپڑی شپک دکان انہوں اگر سمرا لویتا جی شپک دکان انہوں مالک دے دا سے آلہ کپڑا روزانہ نوے جامع لیکن کلچے تو محمد رسول اللہ پسنگت کے راغے نو جان مال اولاد جہداد جاگیل دکان مکان زمان ہر سے قربان کر او آغا وزرالا آغا یو موقرالا کہ ابو بکر سرا جامع نشت دے یو ٹاٹے دزان نچا پیر کرے دے ٹاٹے دزان نچا پیر کرے دے او بٹنی نشت دے دوونی دے غنی ماتی کری دی او غنی باغی کی لگو لی دی اللہ دا آغا تاجر دے چیدر خم پلے باز کی گر دے ننے چیدر ٹاٹ جوڑا گستی دا دا بورے جاما آغا بورے کم کی چیتا سو گوڑا چاڑا دا بورے چا پیرا دا دا بٹنو پزے غنی لگی رہی دی نبی علیہ السلام میں پھر تچرا گئے نبی علیہ السلام پہ خنداشو صدیق اکبر وی یا رسول اللہ ولے پہ خنداشو ہے زمانہ غریبی اور عاجزی ہم خو خدشو کا ولے پہ خنداشو ہے نبی علیہ السلام وی نا یارا نا یارا نا زخو مازک پہ خنداشو ما تپت نوا سادرات لون مخی جبرائیل راغے ماچی جبریل تو قتل نستاچی کم لباس اغسطے دے امدغ لباس اغا اغسطے ہو ماوی جبریل تو خلو یال لباس کے پس پیرو جاموں کے براتلی دے جنتی لباس ننتا دزان نتا ٹولے جا پیرا کڑے دے دے جبریل دا توی چننستا یا رب بکر ستی عرص قربان کڑی دی او دا ٹاٹا لباس اغسطے دے دا جزینا اللہ تستا دے یا رب دا ملگری دا جزی دمرا خوخشوی دا چمناتی وی جبریل نن بتم دا لباس او اغندی او دا اسمان طول ملائک تو اے جزمان دا سکیر جامین نو اغندی اصحاب مصطفیٰ کو حق نے کیا جگر دیا اصحاب مصطفیٰ کو حق نے کیا جگر دیا ہر ایک نے بے دڑک مال و زر دیا کسی نے سلسلہ دیا کسی نے نصف گھر دیا
اگر عائشہ کے باپ نے دیا تو اس قدر دیا، اللہ کے نام کے سوا جو کچھ تھلا کے گھر دیا۔ اللہ دنوں نے علاوہ جس سے